السلام عليكم يا شباب، اهلا بكم في قناه مستر وائل الساينس. ابنائي وبناتي طلبه الصف الخامس الابتدائي الترم الثاني، هنتكلم النهارده في يونت 4 كونسبت 41 ليسن 2 عن الفورسز. قبل ما نبدا الدرس تعالوا نشوف السؤالين دول مع بعض يا شباب. بترو اور فورس جرافيتي بول اوبجكتس داون تو وورد ذا جراوند، الكلام ده ترو. The mass of Earth is greater than the mass of Moon. الكلام ده true. The mass of the Earth is about 6 times the mass of the Moon. Gravity. Gravity pulls object towards the center of Earth. Gravity affects two objects even when they don't touch each other such as Earth and Moon. الأرث والمون مش لمسين بعض والأرث والصن مش لمسين بعض ولكن في gravity بينهم. There is a gravitational force or gravitational pull between Earth and the Moon. Mass and the gravitational force. كل ما الماس بتاعت الأوبجكت تزيد كل ما الجرافيشنال فورس تزيد. بقول لك الجرافيشنال فورس أو الجرافيتي of an object increases as its mass increases and vice versa. Example, Earth and the Moon. The mass of Earth is greater than the mass of the Moon. So, the gravity of Earth is greater than the gravity of the Moon. If the mass of the Moon becomes twice its real mass, ده هيؤدي إلى إيه؟ This leads to إن the gravitational force between the Earth and the Moon will increases كمان الدبل زي ما هو قال. حلو جدا. The moon come closer to Earth and it might even crash into Earth. طيب تعالوا نشوف العلاقة بين الديستانس والجرافيشنال فورس. الجرافيشنال فورس هتزيد كل ما الديستانس between the two objects decrease. فبقول لك الجرافيشنال فورس أو الجرافيتي decrease when the distance between two objects increase and vice versa. اديني example, Earth and the Moon. The Earth and the Moon have a constant distance between each other. معلومة ليكو المسافة بين الأرث والمون حوالي 380 ألف كيلومتر. If the distance between Earth and Moon become twice than it is, اللي هيحصل this leads to إن the attraction force أو the gravitational force between the Earth and the Moon become smaller. Check your understanding, but true or false. Gravity push object towards the center of Earth. الكلام ده غلط. Gravity pull object towards the center of Earth. If the mass of an object increases, its gravitational pull will increases. الكلام ده true. If the distance between two objects decreases, the gravitational pull toward each other will decreases. الكلام ده wrong. نتكلم دلوقتي عن موضوع الفورس، عنوان الليسون بتاعنا. How things move. Forces are needed to make things move. عشان الأوبجكت ده يتحرك لازم في force act on it. والفورس دي حاجة من الاتنين، يا إما pushing force يا إما pulling force. Forces can pull or push object in different direction. يبقى لو عايزين نعرف الفورس، it is a pull or push that is applied to an object. Some forces are weak, like the push force needed to move a toy car. While other forces are strong, like that push forces needed to move a real car. يعني هنا في weak force وهنا في strong force. تعالوا نشوف الـ types of forces. The following example show the cause and the effect of some different types of forces. Example wind turbine. ده الwind turbine عنده blades اهي. الwind بتيجي تروح محركة الـ blades دي، فالنتيجة بتاعتي النهائية ان الـ blades تتحرك. فبقول لك الـ cause wind push on the blades of a wind turbine. الـ effect بتاعي ان wind turbine توربين بليد موف. طيب ماجنت، كلنا عارفين الماجنت لو قربته الماجنتيك ماتيريال هيعمل له اتراكشن، ولو قربت تو ماجنت لبعض يا اما يعملوا البعض اتراكشن يا اما يعملوا البعض ريبولشن، صح كده؟ فبقول لك ماجنت هاز ا كايند اوف انفيزبل فورس ذات كان نوت بي سين نون از ماجنتيزم. ماجنتيزم از ذا فورس اوف اتراكشن اور ريبولشن، يعني بوشينج اواي بتوين تو ماجنت اور بتوين ا ماجنت اند ان اوبجكت. وهنا هنلاقي نوعين من الاوبجكت دول يا شباب. في اوبجكت بنسميها ماجنتيك ماتيريال اللي هي اتراكتد للماجنت زي الايرن والنيكل والكوبالت والستيل، واي نوع تاني بنسميه نون ماجنتيك ماتيريال ودول نوت اتراكتد للماجنت. بقول لك ماجنت كان اكزرت ا بولينج فورس اور بوشينج فورس يوزينج ذا فورس اوف ماجنتيزم اس فولو.
بولينج فورس اوف ماجنت. لو جبت اي ماجنتيك ماتيريال زي البيبر كليب كده وقربت الماجنت ليها هتلاقي البيبر كليب دي اتراكتد للماجنت، يبقى كوز ا ماجنت بول بيبر كليب اب، الايفكت ان البيبر كليب موف توورد ذا ماجنت. طب ما تيجي نشوف البوشنج فورس اوف ماجنت. لو جبت تو ماجنت وقربت اللايك بولز بتاعتهم تو اتش اذر، يعني قرب النورث بول اللي لونه احمر ده للنورث بول اللي لونه احمر ده، او الساوث بول اللي لونه ازرق ده للساوث بول اللي لونه ازرق ده، هتلاقي التو ماجنت دول ريبل اتش اذر. فنشوف كده بوشنج فورس اوف ماجنت اكوز ا ماجنت بوش اواي انذر ماجنت، الايفكت ذا اذر ماجنت از بوشد اواي. بولينج اوف ا كاب ايه الكوز بتاعي؟ ان الجرافيتي بول ا كاب يو دروب تو ذا فلور، الايفكت ذا كاب فول تو ذا جراوند. نو جرافيتي كان اكزرت اونلي بولينج فورس، هو الماجنت كان اكزرت بولينج فورس اور بوشينج فورس. تشيك يور اندرستاندينج بوت ترو اور فولس. اوبجكت دونت نيد فورس تو موف، الكلام ده غلط. ذا ماجنت كان اكزرت ا بول اور بوش فورس، الكلام ده. كده يا شباب يكون الدرس خلص. اتمنى ان انا اكون شرحته لكم بطريقه سهله. ذاكروا الدرس كويس، المره الجايه ان شاء الله نحل عليه بعض الاسئله. الى ان نتقابل على خير، اتمنى لكم التوفيق والسلام عليكم.